الزولي ويدي قارنا الزولي هكا الزولك في اللون ويدي غحملن ويداك غادي تبعد اساكي عقليه كنا وندينا غاية مثلا اسمد بلاك على فرنسا لي بروميي lieu et découvrir Zimkouanaki. أنا أروح أعطي سيجارة غرس. Ça fait دينا 5 ans 6 ans plus. نروح أعصل الجهة ياكي. دونك مكواناكي ندخل معاك شطح أثناء. C'est des coins vraiment paradisiaques. أنا نايت مثلا. سياقي ذا اللاك سياقي ذا اللاك سياقي ذا اللاك سياقي ان بتي تروك حملها القيمة هذاكي شحال تروحو المكان هاكي تغيما هذا سيتي فريمون فورميدابل. زيك تروح هاد شي فيلو كان هي غتسرس التجارة هي كابورتابل أو نخدم لي فيديو كيسكو نا با فيه. فوالا دونك الزول في اللون الزول هاكا هو يغيطافرنا دي يوتيوب جوست كان شتي طوح يمسلاين بوسمكتي يشرب وربعة كني هيس مثلا الزرا ماكو سناكي المروك السنغال بعد تربح السنغال أكيد السبور لا معناه أي غار لأنه كاز جو جينيراليزي لي زالجيريان أما كابيل أما ماشي كابيل يعني بغي غزر عايز مثلا اسكو ذي العيفاز أنا غادي كرارن غادي غويان غادي زكيارن سيتادير كيش جو فولي دير اسكو زون ميموار اسكو تخممن اسكو تخممن ذا شو تخممن من انا جو سي با موا اسكو vous avez quand même un truc d'être humain ماشي سقار لكن vous êtes des humains ان humain يسعى المخ يسعى هو اللي تحسو ولا المال اللي تحسو يسعى نوك المخ لعبت كومام شبه ربي وثي فارا المال اما enfin là les animaux c'est normal sont très intelligents très rusés حرشن غالبا العبد ما كنيفو il est العبد il est plus intelligent qu'un animal plutôt كاين توهمه مي يكفى الماتش تربح السنغال لانه قاعد فرحان سورتو لي زالجيريان كوش توا علي كوش سورتو لي زالجيريان مي بوركوا اي بورتون كانت تخزر كان يظل لي كان من مي كفى الكيرا 62 اشو 62 قرب ماضي تهضر غير في العهد العثمانيين سميتك شمن ابو نافع عني سيدي يخدم نتير دينا ها وتهضر باسكو وذاك باعز نشي طوح تهضر كان في يظل الكيراني فرنسا انواع يدبوين يفيولي يماتيننا ينغا الراونا يزلثن زاتسن يطورتوري فافاتنا انواع دابري فوا لي زالجيريان ها عاود وين تسميتيها كان زرت باللي نكرد باش غنقيم طرونكينا باش نتفغارا تالمو خدمن الخوف مولانا اول سينا كاينين اشلوزال نا السنغال وتفغارا حذر السنغال خذ من تير ذيكنا الساقي المروكني
ميزلعب في اللونه الماروكني وصغير هذا عطاك ما بيش كثر بيا ونيد راون وجدا غادي يروح وعند العصابه ياكي نتورا يدخل المكان نا سي لانكونسيونس ستادير vous avez fait ça pour rabaisser le Maroc alors que le Maroc déjà ils sont نسعى لي فرونتيير يدسن السنغال ونسعى لي فرونتيير يدس السنغال تخدم تير ديكنا يروم يتمسي ماروكيين الكيراني كونترار نوزون ايدي جو ne comprends pas كيف تخمم كيف تميزم اسكو سام العقليه العباد اسكو vous êtes vraiment des êtres humains les Algériens je parle des Algériens parce que je sais que les Kabyles algériens aussi ils étaient heureux contents إمي تربح سينيغالني يفيولين يمسن يزلان الراون سن ينغان يسخلعن يتروماتيزين ماشي ديون العبد au côté des Français mais c'est incroyable comment on pense en tant qu'Algérien كاين فغاط الألجيريا كي سخم ما كاينس فغاط عطاسيا ماشي رميداس فغاط je peux pas réfléchir comme ça impossible je ne peux pas réfléchir comme ça je peux condamner حيوت الحاجة وكازني راهو الوجداكي وكذا يروح الجروب وجداكي جو بو لي كونداني جو سوي سيور سارتا ماشي ذا المروك ثني دي ربان فرنسا ثني دي سكرن دينا فرنسا ثني دي بوين فرنسا ثني كان السلاح ماشي ذا المروك ثني كان السلاح باش نروح حنا نحكمن الجزائر مي هاد تسدود ديال عيوت الحاجه مثلا زعما كل جيسكا غتلعب افيك ان كلوب الماروك ثم هذا الشيء راه خدمن باش كنا خصي يمسن كونيش القبايل اونفير لي ماروكان كونيش القبايله جو بارل با دي كابيل الجيريان باسكو هذاك هو مسنا طاسايه اداوين رحنا اداوين لي سوبورتور نسن كوم دابيتود سي لي ساندويتش سي ساندويتش ني وينات الكاشير نو كيلاخ وسنينين اش نخدم القراين نسن دا شارع دينين دا شارع عقضون دا شو الناس ماشي سقارنا كني الحضور سوا شارع سيبورتين la GSK tout en visant bien sûr le peuple marocain. Moi je vais m'adresser au peuple marocain. Moi en tant que Kabyle, et je suis sûr et certain tous les Kabyles comme moi vont être d'accord de ce que je vais vous dire. Moi, les Marocains, c'est mes frères. Les Marocains, c'est mes frères. Les Arabes, les Algériens, c'est mes ennemis. Les Kabyles algériens sont aussi mes ennemis. Parce que si on regarde les haragas, si on regarde les gens qui viennent traverser la mer Méditerranée avec des trucs, avec des planches, pour fuir l'Algérie. Donc, moi, sincèrement, je ne peux pas aimer un peuple ou un pays qui chasse leurs enfants. Parce qu'il y a aussi le peuple qui regarde les jeunes qui traversent la mer Méditerranée pour fuir. C'est pas des touristes. C'est pas des touristes. Tous c'est des victimes des Algériens et des Kabyles algériens et du gouvernement algérien. C'est des victimes. Comme nous tous, on est des victimes. Donc,
le message que j'adresse au peuple marocain, nous les Kabyles, je me permets de parler au nom des Kabyles, des vrais Kabyles, on est à vos côtés, vous êtes nos frères. Les Marocains pour moi, c'est mes frères, les Algériens c'est mes ennemis. Voilà. Les Sénégalais, ils ont fait du mal à nos grands-pères, à nos grandes-mères, à la Kabylie tout entière. C'est juste quelques mots. باش كني غاد مشتي مشي طوح. امشي تخمم ما امشي تتوالي. وين خدمن السينيغاليين لو كد وين خدمن روميان يغالفيت وين خدمن لي زالجيريان ينسلمن دي تمور تاع قبايلت لو كد لي كابيل ينسلمن الجيريان سوا ديزون يفكا نفوس نتواليثن اتفيلمين دمامي مانس سلي زيماجا كي العالي غير كون جا سيغنيا كي يحزننا كاف تمور تاع قبايلت راه كون جا على بروشين تنمير تاع حد حلو في اللون.